اج کل سیزن چلی رہیا آڑو نا۔ اس باغ وچ تساں کی آڑو وی ملی سکنا ہے۔ تے جتنا تکنے وچ اے خوبصورت آڑو ہے نا، اس تو کئی گنا اے کھانے وچ مٹھا ہے۔ اے تساں چیک کری کنو جی، اس بوٹے نال پھل کتنا زیادہ لگا ہے، پتراں سوں زیادہ اس نال آڑو لگے ہوئے۔ آخنے اس ہے کہ میں بس خالی بائی جانا ہے، بائی جانا ہے کہ اے بہت ہی لذیذ ہے، مزیدار ہے۔ کھادا تاں میں ہے ہی کونی ہے، تاں پھر کدھروں بانا ہے؟ انہیں چیک کرنا ہے، پکا ہے یا کچا ہے۔ اگر پولا ہویا تاں اساں کھوساں، اے لا اساں پولا نظر آیا، اسی اساں کھونے آں۔ میں نا مزہ آئی گیا جی۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ تے تساں تکنے ہوسو ہر طرف بوٹے ہی بوٹے۔ کیاں کہ اس ویلے میں موجود ہاں جی باغ وچ، اور باغ کیڑا ہے جی؟ النذیر فروٹ چھترو، مین کے چاچے نذیر ہوراں نا باغ۔ اس باغ وچ تساں کی ہر قسم نا فروٹ ملسی ہے، چاہے او آڑو ہے، چاہے امب ہے، چاہے لیچی ہے، چاہے خوبانی ہے، چاہے آلو بخارا ہے، چاہے انگور ہے، چاہے ہور کسے قسم نا فروٹ ہے، او تساں کی اس باغ وچوں ملسی ہے۔ اے باغ ڈڈیال نا واحد باغ ہے جس وچ تساں کی ہر قسم نا فروٹ ملی سکنا، بلکہ اساں آخاں میرپور نا واحد باغ ہے تاں غلط نہ ہوسی ہے۔ اور میرپور نے بڑیاں باغاں وچوں اک باغ ہے۔ اج کل سیزن چلی رہیا آڑو نا۔ اس باغ وچ تساں کی آڑو وی ملی سکنا ہے، تاں اے تساں چیک کرو ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت آڑو ہے جی۔ جتنا تکنے وچ اے خوبصورت آڑو ہے نا، اس تو کئی گنا اے کھانے وچ مٹھا ہے۔ نہ صرف کھانے چ مٹھا ہے، بلکہ مزیدار ہے اور رسیلا وی ہے جی۔ اس نے جو رس اتنا نکلنا نا، اتنا نکلنا نا، تساں کی اسی ہتھ رکھسو ہے نا، تے رس اس طرح چونا شروع ہوئی جاسی ہے۔ اور اے آڑو فل دیسی ماحول وچ تیار ہونا ہے۔ کوئی کیمیکل اس پر استعمال نہیں کیتا جانا ہے۔ بازاروں جے اساں آڑو گھننے ہونا، او سارا کیمیکل نال کیتا جانا، پر اس باغ وچ سارا فروٹ تساں کی دیسی ماحول وچ لبسی ہے۔ اتھا جا پھل تیار ہونا نا، او سارا بوٹے نال ہونا ہے۔ اے تساں چیک کری سکنے ہو جی، بوٹا آڑو نا، اس نال اے پھل لگا ہے اور پھل بالکل تیار ہے۔ تے اس آڑو نی تساں رنگت وی چیک کری سکنے ہو۔ ماشاءاللہ بہت ہی پیاری رنگت ہے۔ آڑو بالکل سوہا ہویا ہویا، کھانے نے قابل ہویا ہویا۔ اسی تساں ہتھ رکھو نا تاں آڑو ڈائریکٹلی تساں نے ہتھے وچ ہوسی ہے۔ تے اس نا مطلب ہے کہ آڑو تیار ہے۔ اگر آڑو ہتھے وچ نہیں نا اچھنا تاں سمجھو ہے کہ آڑو تیار کونی ہے۔ اے ماشاءاللہ آڑو نا تساں بوٹا نظر آئی رہیا ہوسی ہے۔ اے صرف اک آڑو نا بوٹا نہیں ہے، اس باغ وچ آڑوآں نے جیڑے بوٹے لگے ہوئے نا، او تقریباً 25 سوں 30 لگے ہوئے۔ اور ہر بوٹا آڑوآں نال پرویا ہویا۔ تساں کی کوئی بوٹا آڑوآں سوں خالی نظر نہیں اچھن گیا۔ سارے بوٹے آڑوآں نال بھرے ہوئے، لدے ہوئے۔ میں نا اتنے لدے ہوئے نا، اتنے لدے ہوئے نا کہ انہاں نے ٹل وی نیچے آئی گئے جی، او وی زمیں نال لگنے پے۔ اتنا زیادہ انہاں نال پھل لگنا ہے۔ انہاں بوٹیاں نی جیڑی عمر ہونی نا، او تقریباً 7 سوں 8 سال ہونی ہے۔ اور اس تو بعد انہاں بوٹیاں کی چینج کیتا جانا ہے۔ انہاں نی جگہ نویں بوٹے لائے جانے۔ کیونکہ بوٹا جسا پرانا ہوئی جانا، اس نال اک تاں پھل لگنا گھٹی جانا، اور اس تو بعد جسا اس نال پھل لگنا نا، او نکا لگنا ہے۔ اے بوٹے اتھا انہاں نویں لائے سن، انہاں پھل تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی پیارا لگا، او بوٹا فل لدیا ہویا۔ تے آڑو تساں چیک کرو، بالکل اس ویلے تیار ہے، کھانے نے قابل ہے۔ اور اتھا جا آڑو دتا جانا نا، او تساں اپنی مرضی نال کھوائی سکنے ہو، جس بوٹے نال چاہنے ہو، اس بوٹے نال تساں کی کھوائی دیسن ہے۔ مین کہ بالکل فریش اور تازہ تساں کی آڑو ملسی ہے۔ بازار جانے ہو، کوئی پتہ نہیں ہونا کدوں نا او آڑو پیا ہویا، پر اتھا تساں اچھو ہے تے تساں کی آڑو جا لبسی ہے نا، او بالکل تازہ لبسی ہے۔ تساں کھاسو یا تے مزہ تساں کی ایسی ہے کہ واقعی اساں جا پھل کھائی رہے ہاں، او تازہ آ۔ اے تاں فی الحال بوٹے نال اے پھل لگا ہے۔ اتنا اے پیارا لگی رہیا اور لذیذ اتنا ہے نا کہ میں نا تساں نے منہ چوں رس باہر جانا ہونا ہے، اتنا زیادہ اس نے اندر رس ہے۔ بالکل میں نا اے بوٹے آڑوآں سوں پروئے ہوئے، رساں نال بھرے ہوئے۔ اے تساں چیک کرو، آڑو لگا ہے، اسی دباؤ نا تاں اے آڑو پولا ہے۔ اگر آڑو تساں دبن جانا ہے تاں اس نا مطلب ہے کہ آڑو پکا ہے۔ اگر آڑو دبان نہیں ہونا ہے تاں پھر مطلب ہے کہ آڑو کچا ہے جی۔ اس آڑو نی ڈیمانڈ بہت ہی زیادہ ہے، بہت ہی زیادہ ہے۔ نہ صرف اتھاں نے لوک اس آڑو کی پسند کرنے پے، بلکہ بیرون ملک وی اے آڑو جائی رہیا پیٹیاں وچ۔ جیڑے لوک انگلینڈ سوں اچھنے نا اتھے، او پیٹیاں بھرائی تے اتھے کھڑنے اپنے دوستاں واسطے، اپنی فیملی واسطے، پیٹیاں نی صورت وچ، گفٹ نی صورت وچ، تحفیاں نی صورت وچ، 3 کلو، 5 کلو او لازمی کھڑنے۔ کیونکہ ایہا جا مٹھا اور لذیذ آڑو تساں کی کدھرا وی نہیں ملی سکنا۔ او تساں کی صرف ملی سکنا جی چھترو باغ وچوں۔ اگر تساں آڑو کھانا ہے چھترو باغ نا، تاں انہاں دیہاڑیاں تساں چھترو باغ وچ آئی جاؤ، تساں کی آڑو ملی جاسی ہے۔ 2 سوں 4 دیہاڑے لیٹ ہوئے نا، تاں اس تو بعد تساں کی آڑو نہیں ملن گیا۔ میں آپو وی لیٹ آیا، کیونکہ آڑو آلموسٹ ہی مکی چکیا، اکیاں دکیاں بوٹیاں نال آڑو اس ویلے رہی گیا۔ جیہڑے حالات جانے پے نا، تاں می لگنا دو سو تیناں دناں وچ آڑو سارا فری ہوسی ہے بوٹیاں سوں۔ سو جنہاں لوکاں آڑو کھانا ہے، او جلدی جلدی تساں باغ وچ آئی جاؤ ہے، آڑو کی کرو ہے انجوائے۔ دو تریاں دیہاڑیاں سوں لیٹ ہوئی گیو تاں فر نہ ہے کہ اساں کی آڑو لبھا کونی ہے جی، آڑو تاں ختم ہوئی گیا سی ہے۔ ویڈیو لائی سی ہے تاں اتھا گیا تاں آڑو لبھا ہی کونی ہے۔ اس نا مطلب ایہہ ہوسی ہے کہ تساں آئے لیٹ ہو تاں فر آڑو تساں کی کتھوں لبھسی ہے۔ اے اسے وجہ سوں تساں کی انفارم کری رہے ہیں کہ انہاں دیہاڑیاں تساں آئی جاؤ چھترو باغ وچ تاں تساں کی آڑو اتھوں ایزیلی ملی جاسی ہے۔ اگر تساں لیٹ ہوئی گیو تاں فر تساں کی آڑو لوڑنے نال وی نہیں لبھن گیا۔ اس بوٹے سوں اساں نکلی تاں اگے آئے آں، اساں کی اک ہور بوٹا نظر آیا۔ اے تاں فل آڑواں نال پرویا ہویا۔ اساں کی پتر اتھا گھٹ نظر آئی رہے، آڑو زیادہ نظر آئی رہے۔ اے ریڈ ریڈ سارے آڑو ہے، تے ساوے پتر ہے، تے سوہی جگہ زیادہ ہے، ساوی جگہ گھٹ ہے۔ اگر اس نے نیچے اساں جاؤ نا، تے ہور زیادہ اساں کی آڑو نظر ایسن۔ اے ماشاءاللہ اساں چیک کرو ہے جی، آڑو کسے لگے، پرویا پورا بوٹا آڑواں نال۔ اس بوٹے نال آڑو اس طرح لگے ہوئے نا، اس طرح لگے ہوئے نا، جسا انگوراں نا گچھا ہونا ہے۔ اتنے زیادہ آڑو اس نال لگے ہوئے۔ آڑو بھی بہت ہی لذیذ ہے۔ تے کھاؤ نا تے سواد آئی جانا ہے۔ اگر میں تساں کی بوٹا چیک کرایا تے بوٹے نا سائز بالکل ہولا آ۔ اے آڑواں نا بوٹا، تے اے ٹالا جائی رہیا او اگے، تے اے اسی کی ڈگی دتی ہے نے نیچے سیفٹی نے طور پر، تاکہ اے ٹالا بھجی نہ جائے۔ وزن ہی کیاں کہ اس پر اتنا زیادہ ہے نا، اتنا زیادہ وزن ہے نا کہ اے بوٹا انہاں آڑواں نا وزن برداشت نہیں کری سکنا۔ اس وجہ سے اسی سیفٹی نے طور پر اتنی بڑی گڈی دتی ہے نے، تے فر وی اے بوٹا نیچے ہی لفیا ہوا، اپر چان کونی ہویا۔ اس ٹالے نال وزن ہوسی نا آڑواں نا، او کم سو کم 15 کلو لازمی ہوسی ہے جی۔ مین کہ اک بوٹے نال آڑو جیہڑے لگنے نا، او کم سو کم تساں آکھی سکنے ہو جی، 20 سو 25 کلو لگنے۔ اے تاں صرف اک ٹالے نال 10 تو 15 کلو آڑو لگے۔ تاں پورے بوٹے نال فر تساں چیک کری کنو کتنے زیادہ آڑو لگے ہوئے ہوسن۔ اے تاں صرف اس نی اے سائیڈ ہے۔ ادھروں انہاں آڑو اس نے کھوئی کندے، وچ وچ آڑو باقی ہے۔ اے اس ویلے کچے سن، ہن اے وی فل تیار ہوئے ہوئے۔ ماشاءاللہ تساں انہاں نی رنگت چیک کرو، بہت ہی پیاری رنگت ہے۔ کافی زیادہ اتھے پھل خراب وی ہونا، مکھیاں ظاہر ہے انہاں پئی جانیاں۔ اے خراب تساں پھل نظر آئی رہیا سی، پر اے تساں چیک کرو، اے پھل فل تیار ہے، دبو نا تے فل پولا ہے۔ جیہڑا آڑو دبن جائے، او پھل تیار ہے، جیہڑا نہ دبن ہوئے، او سمجھو کچا ہے، اسی فرق ہے۔ تاں ماشاءاللہ باغ وچ آڑو لگے ہوئے۔ تاں ہن آخری آخری دیہاڑی اس نے چلی رہے۔ تاں میں ایہہ آکھساں کہ تساں انہاں دیہاڑیاں وچ آئی جاؤ، اگر آڑو کھانا ہے تساں تے۔ اگر ذرا ک لیٹ کرسو نا تاں فر تساں کی بعد آڑو ملن نہیں گیا۔ باغ وچ اساں گھمی پھری رہے ہاں، اگے ہی آئے ہاں، تاں اے اساں چیک کری رہے ہاں، اتھا انہاں نویں بوٹے لائے۔ انہاں نی عمر کچھ مہینے ہی ہوسی ہے، سال نہیں ہون گی، کیونکہ بوٹے جے نکے سن، جیسا کہ اگے بیا سی ہے۔ اس باغ وچ نویں بوٹے وی لانے، کیونکہ پرانے بوٹے ہوئی جانے، فر انہاں نال پھل کون لگنا ہے، پھل اگر لگنا وی ہے تاں او نکا لگنا ہے۔ تے اے بیک سائیڈ پر اساں کی اک ہور بوٹا نظر آئی رہیا آڑواں نا۔ اس نال تساں آڑو چیک کری رہے ہوسو ہے، اکا دکا لگا ہے، ظاہر ہے نواں بوٹا ہے، پر اس نال جا آڑو لگا نا، اس نال جا سائز آیا نا، او بڑا ہے۔ اے پر تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ جتنا جوان بوٹا ہوسی ہے، نواں بوٹا ہوسی نا، جا اس نال آڑو لگسی ہے نا، اس نا سائز بڑا ہوسی ہے۔ جوں جوں بوٹا پرانا ہونا جاسی نا، اس نا سائز وی چھوٹا ہونا جاسی ہے۔ سو وقت نے نال انہاں بوٹیاں کی چینج وی کیتا جانا، انہاں نے جگہ نویں بوٹے وی لائے جانے۔ اے تک ماشاءاللہ اساں کی اک ہور بوٹا نظر آیا، اس نال وی کافی زیادہ آڑو لگے ہوئے۔ آڑو اس طرح لگے ہوئے نا، جس طرح پتر لگے ہونے۔ اے تساں چیک کرو جی، اے اندری سائیڈ سوں میں تساں چیک کرائی رہیا اے بوٹا۔ تساں تکی تاں وی آخنے ہوسو کہ واقعی اس نال لگا ہی صرف آڑو ہے، پتر تے ہے ہی کونی ہے۔ میں آخنا کہ اگر اس نال بندہ آڑو کھونا شروع کرے نا، دو دیہاڑی لگی جاسے نا، فر وی آڑو ختم نہیں ہون گے۔ پتر اس نال میں نا گھٹ ہی ہے، اس نال لگا صرف آڑو ہی ہے۔ بہت زیادہ آڑو لگا جی اس نال، بہت ہی زیادہ آڑو لگا۔ اے ماشاءاللہ تساں چیک کرو ہے، اس نی رنگت اور خوبصورتی بوٹے نی۔ بوٹے نی جیہڑی خوبصورتی بننی نا، او پھلے نال ہی لگنی۔ بوٹے نی جیہڑی خوبصورتی بننی نا، او پھلے نال ہی بننی ہے۔ اے تساں اس بوٹے نال پھل چیک کیتا ہے کہ کتنا زیادہ لگا ہے۔ تے پرندے وی آئی رہے، پھلاں کی کھائی رہے، انجوائے کری رہے۔ آواز تساں انہاں نا سنی رہے سو ہے۔ ادھر وی چیک کرو ہے، اے بوٹا پرانا ہے، پر اس نال پھل جا لگا نا، او کافی زیادہ لگا ہے، پر اس نا جا سائز ہے نا، او چھوٹا ہے۔ جیسا کہ اگے تساں بیا، جوں جوں بوٹا پرانا ہونا جانا نا، اس بوٹے نال پھلے نا جا سائز ہونا نا، او چھوٹا ہونا جانا ہے۔ تے پھل وی نا اتنا زیادہ لگا نا، اتنا زیادہ پھل لگا نا کہ او وی نیچے لفنے جانے۔ اے تے بوٹا تساں چیک کرنے سو ہے آڑواں نا، اس پھلاں نی وجہ سوں اے ٹالا نیچے آئی گیا۔ اس بوٹے سی اساں اگے جاں، اک ہور تساں بوٹا نظر آئی رہیا ہوسی ہے، اس نال وی کافی زیادہ پھل لگا ہے، پر اے وی بوٹا سارا نیچے ہی لفیا ہوا ہے۔ اے تساں چیک کری کنو جی، اس بوٹے نال پھل کتنا زیادہ لگا ہے، پتراں سوں زیادہ اس نال آڑو لگے ہوئے۔ ماشاءاللہ انہاں نی رنگت جیڑی ہے نا، او وی بہت ہی پیاری ہے۔ تکی تے ہی دل خوش ہوئی جانا ہے۔ تے جسا کھاساں نا، تے اس نا سواد وی الگ ہی ہوسی ہے۔ ہن ہوسی ہے کہ میں بس خالی بائی جانا ہے، بائی جانا ہے کہ اے بہت ہی لذیذ ہے، مزیدار ہے۔ کھادا تاں میں ہے ہی کونی ہے، تاں پھر کدھروں بانا ہے؟ او اس وجہ سوں بانا ہے کہ اے پاپے جانے جی آڑو بیچنے واسطے خادم آباد بازار۔ اتھوں میں کھڑنا ہونا ہے، تاں واقعی بہت ہی لذیذ ہے۔ تاں باقی اتھا میں تساں کی کھائی تے چیک وی کراساں۔ اس باغ وچ اچھو ہے نا، اتھا جتنا تساں پھل کھائی سکنے ہو نا، او کھائی سکنے ہو۔ بھائی تساں باہر کھڑسو ہے نا، پھر پیسے دے تے جاسو ہے۔ تساں وی آخنے ہوسو ہے کہ میں آڑو کھادا تاں ہے کونی ہے، تاں اے مزیدار اور لذیذ کس طرح ہویا؟ تاں میں آخنا تساں نی خواہش وی پوری کری اوڑنے آں۔ اے تاں ماشاءاللہ اساں کی بہت ہی پیارے آڑو نظر آئے، انہیں چیک کرنے آں پکا ہے یا کچا ہے۔ اگر پولا ہویا تاں اساں کھوساں، اے لا اساں پولا نظر آیا، اسی اساں کھونے آں اور تساں کی ٹیسٹ کری تے چیک وی کرانے آں۔ باقی تساں آڑواں نی رنگت چیک کرو ہے، ماشاءاللہ فل ریڈ ہویا ہوا ہے۔ تے اس نا مطلب ہے کہ آڑو پکا ہے، اگر اے سبز ہونا سی تاں مین کہ اے کچا سی ہے۔ باقی تساں کھائی چیک کرانے آں کہ واقعی آڑو مٹھا ہے یا کونی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، آڑو بہت ہی مزیدار ہے۔ اگر کھٹا ہونا سی نا تاں ماڑیاں اکھاں بند ہون وار، کیونکہ جسا میں کھانا ہونا کھٹا اگر چیز ہوئے نا، ایس جا ناراں چڑھی اچھنیاں تاں اکھاں آٹومیٹکلی بند ہوئی جانیاں۔ باقی آڑوا کی اساں کرنے آں انجوائے۔ آئے ہائے ہائے۔ میں نا مزہ آئی گیا جی۔ باقی باغ وچ ہر قسم نا بوٹا لگا ہوا ہے، امب نا لگا ہوا ہے، انگور نا لگا ہوا ہے، خوبانی نا لگا ہوا ہے، آلو بخارے نا لگا ہوا ہے، لیچی نا لگا ہوا ہے، کیلیاں نا لگا ہوا ہے، مالٹیاں نے لگے ہوئے، ہر قسم نا پھل اتھے لگا ہوا ہے۔ اگر تساں آڑو کھانا انہاں دیہاڑیاں تساں باغ وچ آئی جاؤ، آڑو تساں کی لبسی ہے اور مناسب ریٹ پر لگسی ہے۔ بازاروں جا تساں آڑو گھننے نا، اس توں 50، 100 روپیے گھٹ ہی ہوسی ہے۔ اس آڑو کی کھاؤ، انجوائے کرو اور اپنے دوستاں کی بھی گفٹ نے طور پر دو ہے۔ تاں باقی جسا بھی موقع لگنا، میں اے آڑو پکے گھننا ہونا ہے، خریدنا ہونا ہے، خاص کر اتھا جمعہ بازار چوں خادم آباد، کیونکہ پاپے اتھا جانے ہونے فروخت کرنے واسطے۔ تاں باقی انہاں کی اگے پچھے جانے نی ضرورت پینی کونی ہے، انہاں نا پھل فروٹ اتھا باغ وچ ہی بکی جانا ہے۔ تاں باقی اج نی تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کریا، تاں بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ۔